السلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ان بليٽن ۾ اسان سان گڏ ساٿ ڏيندو مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ اعليٰ سطحي اجلاس، اعليٰ عسڪري سول قيادت، وفاقي وزير ۽ اعليٰ عملدارن جي شرڪت، ايران آمريڪا جنگ ختم ڪرائڻ لاء پاڪستان جي سفارتي ڪوششن تي غور ويچار، ايران ۽ آمريڪا وچ ۾ ڳالهين لاء پاڪستان جي ميزباني تي به غور، نائب وزيراعظم اسحاق ڊار پاران سفارتي ڪوششن بابت بريفنگ. پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته جيڪڏهن ايران ۽ آمريڪا چاهين ته پاڪستان ڳالهين جي ميزباني لاء تيار آهي، پاڪستان ڇڪتاڻ جي خاتمي ۽ سفارتي حل کي هٿي وٺرڻ لاء ڪردار ادا ڪري پيو. ڳالهين جو دارومدار ڌرين جي رضامندي تي آهي. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف ۾ اڄ اهم ملاقات جو امڪان، ذريعن موجب وزيراعظم شهباز شريف ايوان صدر پهچي آصف علي زرداري سان ملاقات ڪندو، ملاقات ۾ خطي جي موجوده صورتحال تي خيالن جي ڏي وٺ ڪئي ويندي. اسرائيل مٿان ايران جي حملن جي نئين لهر، تل ابيب، حيفا ۽ ولاريل بيت المقدس مٿان ميزائل فائر، سائرن گونجي اٿيا، ڪلسٽر ميزائل به وسايا ويا. ڪجهه ميزائلن دفاعي نظام کي ناڪام بڻائيندي هدف تي نشانو بڻايو. صدر ڊونلڊ ٽرمپ پاران حملا روڪڻ جي بيانن باوجود آمريڪا جا ايران مٿان حملا، سينيٽ ڪام جو چوڻ آهي ته ايران ۾ فوجي هدفن مٿان حملا جاري آهن، 28 فبروري کان هن وقت تائين 9000 هدفن کي نشانو بڻايو ويو آهي. سينٽ ڪام دعويٰ ڪئي آهي ته ايران جي 140 سامونڊي جهازن کي تباهه ڪري ڇڏيو آهي، طئي ٿيل هدف کي مهارت سان نشانو بڻايو ويو. سنڌ حڪومت صوبي جي سموري انتظاميا کي برساتن کي منهن ڏيڻ لاء الرٽ رهڻ جي هدايت ڪري ڇڏي، چيف سيڪريٽري سنڌ سيد آصف حيدر شاهه جي صدارت هيٺ اجلاس، سمورن ڪمشنرن، ڊپٽي ڪمشنرن ۽ اسسٽنٽ ڪمشنرن جي شرڪت، برساتي پاڻي جي نيڪال لاء مشينري جي دستيابي کي يقيني بڻائڻ جي هدايت. چيف سيڪريٽري سنڌ آصف حيدر شاهه چيو آهي ته موسميات کاتي برسات جي نئين اسپيل جي اڳڪٿي ڪئي آهي، جنهن کي منهن ڏيڻ لاء سمورا انتظام مڪمل ڪيا وڃن. سنڌ ترقي پسند پارٽي ڪراچي ۾ 12 اپريل تي اعلانيل احتجاجي جلسو ملتوي ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. پارٽي جي اڳواڻن چيو آهي ته گورنر ڪامران ٽيسوري کي هٽائڻ ۽ ايران مٿان جنگ مسلط ٿيڻ سبب احتجاج جو سڏ واپس ورتو ويو. ايس ٽي پي جي مرڪزي vice chairman Haider Shahani, general secretary Hot Khan Gadhi, doctor Ahmed Nonari, Idrees Chandio, Khair Muhammad Magsi, Khalil Chandio, Wali Narejo ۽ ٻين district press club Malir ۾ press conference ڪندي جلسو ملتوي ڪرڻ جو اعلان ڪيو. تنگواڻي ۾ عيساڻي ۽ جکراڻي ڌرين ۾ تڪرار جو جرڳو، 1 ڪروڙ رپيا ڏنڊ، ڳوٺ نيڪ محمد جکراڻي ۾ 2 مهينا اڳ قتل ٿيل ظفر الله عيساڻي جي خون جو نبيرو ڊاڪٽر اقرار جکراڻي مير ليڊر جکراڻي امير خان محمد جکراڻي جي سرپرنچي هيٺ ٿيل نبيري ۾ جکراڻي ڌر ڏوهي قرار. ڏنڊ جا 10 لک رپيا موقعي تي ادا، باقي رقم ٽن قسطن ۾ ادا ڪئي ويندي. نيو سعيد آباد ٿاڻي جو اهلڪار ڊيوٽي دوران پرسرار نموني گولي لڳڻ ڪري فوت، ڪانسٽيبل فياض بلال جو پوليس اسٽيشن مان گولي لڳل لاش مليو، اطلاع تي S S P Matiari Abdul Aleem Bullo اسپتال پهتو، واقعي بابت تفصيل معلوم ڪيا، پوليس موجب اهلڪار کي پنهنجي سرڪاري هٿيار مان گولي لڳل آهي، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي، وارثن جو چوڻ آهي ته پوليس اهلڪار کي گولي هڻي قتل ڪيو ويو آهي، واقعي جي شفاف جاچ ڪئي وڃي. ملير ۾ تيز رفتار ڪوسٽر ٻن نوجوانن کي چيپاٽجي ماري ڇڏيو، قائد آباد ويجهو نيشنل هاء وي تي ڪوسٽر جو موٽر سائيڪل کي ٽڪر، فوتين جي لال ۽ گوپي طور سڃاڻپ، ڊرائيور موقعي تان فرار، پوليس جو چوڻ آهي ته ڪوسٽر کي تحويل ۾ وٺي جاچ شروع ڪري ڇڏي آهي.